استقلالیت و وحدت اینها دو با هم دیگر هم ردیفند، هم معنااند. اگر وحدت نباشد استقلالیت هم نمی شود. برای همین ما بسیار خرسندیم که در عرفه 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان قرار داریم و همگان مردمی با شرف تاجیکستان عزیز با یک تیاری بزرگ، با یک سربلندی، با یک مهنت شایان این صحنه بزرگی استقلالیت جمهوری تاجیکستان را پیشواز گرفته ایستاده. شخصیت بزرگ پرزیدنت دولت ما توانست که به ما صلح بیارد، توانست که به این دولت پاره گردیده استقلالیت آورد، وحدت بیارد. و سال 1997 27 ایون سازشنامه صلح و وحدت را در شهر مسکو به امضا گذاشتند که بین هم باز دشمنان ملت قرار نداده بودند. حالی هم هر یک گوشه در زمین یک جا را ترکاندن، یک جا را کفاندن، یک از کشتند. اکنون حاضر ما در یک زمان آسایشته و آرام زندگی کردیم. اکنون بگذار که ما از استقلالیت استفاده بریم، همه مردم با صلح و صلاح با یکدیگر فهمی، با مهر و محبت انسانی، چون که مهر و محبت انسانی باید در مابین ما دائم موجود باشد. مردمی تاجیک مردمی مهربان است، مردمی هست که دشمن را با آغوش میگیرد، میبوسد. برای همین من بسیار آرزو میکردم که جوانان ما برای درست روند، برای هنر آموختن، برای آباد کردن این تاجیکستان عزیز سهم و کوشش خودشون بگذارند. و ما که در عرفه عید بزرگ استقلالیت دولت تاجیکان هستیم، همه مردم تاجیکستانی سربلند عزیزم را و مناسبت عید استقلالیت تبریک و مبارکباد میکنم. آرزو دارم که دائم آسمان کبوت صاف باشد و در هر خاندان تاجیکستان مهر و محبت انسانی بی اندازه باشد و صلح و صلاح باشد و فیض و برکت باشد و فرزندای صالح و آداب و مهنت دوست تربیه کنیم و چی مراد و مقصد داریم پروردگار به همون مراد و مقصد هممون برساند. درست است که تاجیکستان ما جوان است، اما 30 سال دارد، لیکن در دوام این 30 سال چقدر پیشروی، چقدر ساختمان، چقدر انشاءات‌های بزرگ، چقدر کارخانه‌های نو، چقدر کارخانه‌های که در آنجا زنها کار میکنن، راهبری میکنن. و من نگفته باید نمونم که در این استقلالیتی قبول گردیده در تاجیکستان سهم زنان تاجیکستان، مادران تاجیکستان به نهایت بزرگ است. چون که در تاجیکستان زنان برابر مردان، برابر حقوقند، برابر مردان زحمت میکشند، برابر مردان در کارهای اداره کنی دولت اشتراک میکنند. در کجایی که زن باشد در آنجا آرامی است، آسایشتگی است، مهر و محبت است، تازگی است، با فرهنگی است. درست میگه اکادمیک پاولف که اگر در خانه مرد معلومات عالی داشته باشد، یک خودش معلومات ناک حساب میخورد، با فرهنگ حساب میخورد. لیکن اگر در خانه زن با معلومات و با فرهنگ و با سواد باشد، تمام عائله با سواد و با فرهنگ حساب میخورد. در همون سالها از سال 93 از فعالیت کاری من از سال 1970 به نقشه گرفته شده است، لیکن از سال 93 من همچون به حیث سرداری ریاست عدلیه ولایت ختلان در همین شهر قربان تپه در ولایت ختلان زحمت میکشیدم و تا چی اندازه زنای پیش قدم و زنای کار دیده و با تجربه و با معنی و با فیض برکت رو دیدم که چقدر در برابر مردها زحمت میکشم. در جمهوری ما چقدر زنها هستند که باعث تجربه آموزی ماها میگردند. اون وقت امروز هم باشد آنها یکی از زنهای پیش قدم دولت تاجیکستان به حساب می رود که امروز با افتخار ما نام نیزارما ظریف و عدالت رحمان و نام قیمتگل رستم و خب خیرنسا مولانا و یوسفی میگن حاضر نظیره عبدالله و منوره کنجای و اگر ما در از فعالیتی که در پارلمان داشتم در دو دعوت گپ زنم، چقدر زنهای بزرگ و زنهای با معنی و با معرفت و با شرف در پارلمان جمهوری تاجیکستان و حیث دپوتات یا که وکیل کار میکردن که در
омода намудану дар қабул кардани қонунҳо ё ин ки санадҳои нерӯи ҳуқуқӣ иштирок варзиданд ва албатта ҳар як қонуне ки пешниҳод карданд барои мардум то ба имрӯз хизмат карда истодааст. ва ман фикр мекунам ки агар соатҳо мо имрӯз дар бораи занҳои шуҷои ҷумҳурии Тоҷикистон агар мо гап занем, басанда нест, чунки дар ҳақиқат ҳам занҳои тоҷик бузурганд, занҳои тоҷик далеранд, занҳои тоҷик шуҷоанд, занҳои тоҷик метавонанд ки садҳо мардумои Хатлон амин аст ки аз 1931 сол то ин ҷониб рӯзномаи Хатлон бо журналистҳо, бо роҳбарияту бо кормандаҳои худ фарқкунанда аст дар Тоҷикистон. ин рӯзнома аз соли 31 то ба 1931 то ба имрӯз заҳмат мекашад ва номдор аст ин рӯзнома ва ман мехоҳам дар ҳамин арафаи истиқлолияти ҷумҳурии Тоҷикистон тамоми мардуме ки барои мо заҳмат мекашанд рӯзномаи Хатлонро ба муносибати фарорасии 30-солагии истиқлолияти ҷумҳурии Тоҷикистон ки ин иди фаромӯшнашаванда аст барои ҳар кадоми мо, аз самими дил табрик гӯям. орзуҳои беҳтарине ки дар ҷаҳон бошад ба онҳо орзу намоям, бигзор доим сарбаланд бошанд. идатон муборак бошад.